کہ من وتی زندگی تہا نہ اشکتگ اے ڈولے واقعہ بوتگ کہ یک جنکا کسے یک پہ زور چست بکا، آئی گسے تہا بپتری و تپنگی زور سرا کسے آئی چست بکا بے بارتے۔ من وتی زندے تہا بلوچ ٹرائبل ہسٹری تہا اے ڈولے واقعہ نہ اشکتگ۔ خدا نہ خواستہ کسے وتی سیادانی مرضی بغیر کسے گوما سیر کتا یا تتکا شتا، آخرا پدا اتکا ہما پناہ گرگا ہما سردارے گسا۔ نوں اگر اے حالات بوتاں، بلوچ زالبول آ سردارے گسا چون کایاں کہ آیانی عزت کسے آیانی باڈی گارڈا چی محفوظ نہ؟ نوں بلوچستان سیاست ء ساری سئے راہ است اتاں کہ ڈیموکریٹک پولیٹکس، پرو اسٹیبلشمنٹ پولیٹکس یا ملیٹنسی پولیٹکس۔ نوں من گندگا ہوں کہ ڈیموکریٹک پولیٹکس سے کسے راہ ما بند نہ کرتگاں، ریاست و ریاست ادارہ کسے مئے استا ما ڈیموکریٹک سیاست ء راہ بند کرتگ۔ نوں دو راہ، یا مردم برو سرفراز بگٹی جوڑ بہ بی، یا کسے ڈاکٹر اللہ نظر جوڑ بہ بی۔ وتی قبائل ہیڈزانا اشانا ہمے گوشی کہ ریاست دستاں گو وتی ننگ و ناموس و وتی عزتاں کسے اک بے عزت مکنے۔ شمئے مرگ زندہ ہمے کار کایاں، شمئے خوشی تا ہمے مخلوق کار کایاں، ہمے زالبولاں مئے و شمئے واسطہ کسے دستا چست کناں، مئے و شمئے واسطہ دعا کناں۔ ہمیشیانی بدولت کسے ما وتارا کسے قبائلی سردار یا نواب گوشاں۔ اگر اشانا بکشے، شمارا لاہورا کسے یک گلی تا کسے شمارا سلام والیک نہ کا شمئیگا۔ ہمیشانی ہما خواریاں شما کم سے کم وتی دلا بدارے کہ دنیا دیما آ شمارا دعا کنا، شمارا عزت کنا، شمئے دستا پک گراں، اشانا چون دنیا دیما کسے رسوا و بے قدر مکنے۔ گدان ٹی وی چاروکاں مہرانی دروت سر باتاں، مڑاہداراں شمار جگہ ہر کجا شمئے زندمان وش با۔ چوناہا ما زاناں کہ پاکستان ء مئے نہ تہنا زمین ء سرا قبضہ کرتہ، بلکہ مئے اخلاقی اقدار، مئے کلچر، مئے روایت، مئے دراہیں مڈیانی سرا قبضہ کرتہ۔ اے مڈی تہنا ریسورسز نہ آں، اے مڈی تہنا سیندک اور ریکوڈک نہ ایں، اے مڈی تہنا تیل اور گیس نہ ایں، اے مڈی مئے ہما مڈی ایں کہ آیاں امرا کرناں چہ زندگ داشتہ۔ اے ہمے ہما بلوچیت ایں، اے ہم مورلٹیز ایں، اے ہمے ہما تاریخی یادداشتاں، بلکہ پاکستان مئے تاریخی یادداشتاں گوں ہوار مئے تاریخ ء ہم مسخ کنگا ایں کہ مروچی باندا مئے ہما بلوچ کہ مرچیگ ایں و ہما بلوچ کہ چہ پاکستان ء آیگ ء چہ پاکستان ء جوڑ بوگ ء چہ پیسر بوتہ، آئی تہا چنچو پرک و تپاوت اہتہ۔ مروچیگیں بلوچ وتی ہما مورلٹیزاں، مروچی بلوچ وتی ہما کوڈ آف کنڈکٹانی چنچو پاسداری ء کنگا ایں، ایشی سرا ما گپ کناں، گڑا ایشی نقصانات چی آں؟ اور سیاسی پارٹی یا کہ قبائلی گروہ یا قبائلی سردار یا قبائلی مردم آئی ء چے وڑا رکینت کرت کناں، اور ایشی نقصان دہ چی آں؟ اور ڈیتھ اسکواڈ آناں ایشاناں چہ حد تک کار بندگ ایں اور بلوچ وت وتی کلچر ء یا کہ وتی ہمے مورلٹیزاں یا کہ وتی ہمے کہ آئی روایت بوتگاں، آناں چنچو تباہ کنگا ایں۔ ایشی سرا ما سرجم ء گپ کناں کہ مرچیگیں مئے مہمان ایں واجہ سردار اختر جان مینگل، کہ سردار اختر جان مینگل بلوچستان نیشنل پارٹی ء مرکزی صدر و یک قبائلی سروکے کہ چہ آئی ء ما بعضی چیزاں ما آئی ء پیسر ء گوشتگ ات کہ ما مرچی زیادہ سیاسی نہ بلکہ قبائلی حوالے ء اے گپاں کناں کہ پاکستان ء مئے، مارا، مئے تہ و توکاں، مئے مورلٹیزاں، مئے اخلاقی اقداراں چنچو حد تک زوال کرتہ، مئے کلچر ء چنچو حد تک زوال کرتہ، اور بلوچ ء ہما قبائلیت ء جند ء ہما رولز چی آں، اور سردار ء ذمہ واری چی آں، اور ہما لاء اور قانون کہ استاں، آنی بابت ء ما گپ کناں گڑا گوں واجہ سردار اختر جان ء۔ دروت ء درہبات واجہ سردار صاحب، شما جوڑ وش ئے؟ سلامت بات ئے۔ ما شمئے منتواراں کہ شما اہتے مئے گدان ٹی وی ء مرچی۔ چوناہا مرچی ما لوٹارینگ ء مقصد خاص کر ایش کہ بازیں چیزاں علمی حوالے ء ما سرپد بوگ لوٹاں کہ بلوچ قبائل ء تہا حصہ جوڑ بوتگاں اور قبائلی حوالے ء یک دومی کہ بلوچ ءِ جند ءِ مورالٹیزانی حوالہ ءَ گیشتر ما سیاسی یک صورتحال ءِ سرا نہ، بلکیں بلوچ ءِ جند ءِ زندگی ءِ صورتحال ءِ سرا کمو بازیں جست اشانی سرا کنن اش۔ پمیشکا پیسرا منی اولی جست اش کہ بلوچ قبائل ءِ تہا یک سردار ءِ جند ءِ کرائٹیریا چے بوتگ، آ چون سلیکٹ کنگ بوتگ؟ اے سردار ءِ ما گپاں نوں کہ چہ ایف سی کیمپ ءَ مطلب آئی سلیکشن بی، ما ہما سردار ءِ گپاں کہ چہ پاکستان ءِ جوڑ بوگ ءَ چہ ساری، مطلب آئی ذمہ داری ہوں چے بوتگ گوں؟ کہ اگر ما حقیقی ہما قبائلی نظام ءَ بچاراں، سردار نوں تو پاکستان ءَ شر گوشگ ءَ سرداری نظام، نظام قبائلی سرداری نہ، او سردار کہ استے آ قبائلی سسٹم ءِ یک جز ایں۔ نوں سردار ءِ ذمہ داری چے بیگ ہست اتاں، نوں چے آں؟ اچھا، سردار ہرچی کہ بلوچ ٹرائب آں ادا، ما مرچی سردارانی گپ ءَ نہ کنگ ءَ آں، انچو کہ شما گوشتے کہ ایف سی کیمپ ءَ یا سیکٹر کمانڈر یا I S I آیاں سلیکٹ کن۔ ہما سرداراناں کہ قوم منتخب کرتا یا آیانی سرا وتی پاگ ءَ اشتا، آئی تہا لہتے خصوصیت دیستا، پدا آیانی سرا وتی پاگ ءَ ایر کرتا۔ اولی گپ ہمیش کہ سردار ءِ ذمہ داری صرف جرگہ ءِ تہا نندگ، فیصلہ کنگ یا وتی ہما گوشن چارگ یا چارم کسے جرم ءِ زیرگ ءِ آئی ذمہ داری نیست ات۔ و نہ ہی آئی ذمہ داری ہمیش ات کہ علاقہ ءِ تہا وتی اجارہ داری ءَ قائم بکن و صرف و صرف ہما مال و مڈی جمع بکن۔ سردار ءِ ذمہ داری ودن چے ہستے آئی وتی قبائل ءِ تہا تو جسٹس یا جو گوشے انصاف مہیا بکن، فیصلہ ہمیشہ غیر جانبدار اندازہ بکن۔ و ہما کوہنیں رسم و رواج کہ استاں، آیانی پاسداری ءَ بکن۔ و قوم کہ استے پدا ہما مردماں وتی سردار منتخب کرتا کہ آئی تہا لہتے صلاحیت باید موجود بہ بیاں۔ یکے ہما کہ مثلاً انصاف پسند بہ بی۔ او بہادر جنگجو بہ، کون اے گپا کنا؟ نوں جنگ جی۔ جن پش نہ کپتا، بہادر و جنگجو بکن و کمان بکن وتی قبائلاں۔ پدا نہ کہ صرف دگہ قبائلاں چی، بلکہ دگہ قوماں چی وتی قبائلی مردماں کسے پروٹیکٹ بکن، آیانی جانی و مالی آیانی کسے پروٹیکشن بداں، او نہ کہ صرف وتی جن چوچگانی کسے حفاظت بکن، وتی قبیلانی، بلکہ دگہ قبائلانی زالبولاناں ہما عزت بداں کہ آ وتی زاگاناں و وتی قبائلی مردماناں کسے عزت دیگ ءَ۔ لیکن نوں مرچاناں کسے ما ہرچی کہ قبائلی سسٹم ءَ، ما ادا اے نہ کہ ما قبائلی سسٹم ءَ ڈیفینڈ کنگ لوٹی، لیکن بدقسمتی ایش کیا کہ ما ہما شرتر چیز استاں مئے قبائل ءَ، آیا ما یلہ داتگاں۔ لیکن ہما کہ نیگیٹو چیزاں، ہمایاں ما اڈاپٹ کرتگاں۔ نوں ما نہ تین ءِ تہا، نہ ما تیرا ءِ تہا۔ نوں آدا تیتر بوتگاں، آدا بٹیر جوڑ بوتگاں مخلوق۔ جی ہو، اے تو یک دو جوانیں گپے جے کہ کوہنیں رسم و رواجانی پاسداری کنگ، ایشانی سر ما کمو رندرا کمو چی جستا چی بات تر کنی، بلے یکی کم انگت یک معلومات واسطہ تاکہ ریکارڈ ایر بہ بیتیں۔ پدا سردار چی بعد یکی کہتے ہیں کہ پدا نواب چون جوڑ بوت اور پدا تو گوشے کہ خان اسٹیٹس، ایشن کمو تعریف کنے میں چاروک سرپد بن کہ چی بوتا، یعنی بلوچ چون چے وڑا زندگی بوتا۔ کہ نوابانی ٹائٹل کہ استیں، انگریزی کایگ چی، 1835 ءَ چی رند اتکا۔ ساری ادا کس نواب نہ بوتا۔ یک کہ انگریز ٹائٹل، ہما کہ انگریز وفادار بوتگاں، آیانا ٹائٹل رستا۔ و پدا دومی آئی دیکھا دیکھی تا خان محمود خان، پدا آ بھی نوابی ٹائٹل کسے دیگ شروع کو۔ انگریز وتی من پسند مردمان ٹائٹل داتا، او خان محمود خان کسے وتی من پسند سرداران کسے ٹائٹل داتا۔ اے درا ٹائٹل نہ، پدا اے ٹرانسفر نہ بیاں۔ اگر پس نوابے بوتا، ضرور نہ کہ بچے نواب بہ بی۔ اچھا، اے نہ باں چوش؟ جی نا، اے نوں کہ بس سردار بھی سرکار جوڑ کن، نواب بھی سرکار جوڑ کن۔ او نا مرچیگیں نا، چونہا بلوچ قبائل تھا چوش نہیں؟ جی نا، بلوچ قبائل تھا نواب کہ استے، اے بلوچ قبائل سے نہیں، اے انگریز دیوک ٹائٹل ہے۔ خان بہادر، خان صاحب اور نواب، پدا دیما بیا، سر خطابت، اے درا انگریز دئوکیں ٹائٹل اتاں۔ پدا نوں شما درا نشتگے، نوں انگلینڈ تا کسے اگہ سر خطاب دئیگ بوتا، آئی بچ ضرور نہیں کہ سرے۔ نوں ادا مئے ہمیشی کہ شما دیستے باز علاقہ تا اگہ یک ڈسٹرکٹ چیئرمین بوتا، آ چیئرمین یا ختم بوتا یا مئے بی ایس او اگہ کسے چیئرمین بوتا، تننگا چیئرمین ہے۔ تننگا چیئرمین ہے۔ تو بی ایس او بھی آ چیئرمین ہے اور یونین کونسل اگہ چیئرمین بوتا، ڈسٹرکٹ چیئرمین بوتا، تا میری ترو چیئرمین ہے ڈسٹرکٹ چیئرمین بوتا، ٹاؤن کمیٹی، او اے کسے ٹائٹل پدا ٹرانسفر نہ بیاں۔ نوں شما نوابانی ٹائٹل گندگ ء، خان بہادر ٹائٹل کسا نیست، پرچہ ٹرانسفر نہ بیاں؟ خان صاحب ٹائٹل پرچہ ٹرانسفر؟ کسے نہ اشکرتے کہ خان بہادر اشارہ اشی پیروکا لقب رستا، نوں نواسگا کسے آیا ہمیں لقب رسی۔ مرچانا کسے، ما گندگاں کسے کہ پس نواب بھی نہ بوتا، مرچانا نواب، مرچانا نوابانی او کہ ٹائٹل کسے انچو جمعہ بازار رسگاں۔ تو سوچ بکن، ہمیں جمعہ بازار رسگا ادا، کراچی و کوئٹہ جمعہ بازار تا ہمیں ٹائٹل رسگا مرچانا۔ باز وت زورگا ہیں، وت، مطلب، وتر وت سردار کاں، آ کہ سرکار فیک چیزاں جوڑ کنگا ہیں کہ فیک نمائندہ ہیں، انچو فیک سرداراں جوڑ کنگا ہیں، ہستاں۔ نوں دگہ صدر صاحب یک جستے تول یک گپے، کمو منی جست کمو دراج ہیں۔ ایشا کہ تو گوشت کہ کوہنیں رسم و رواجانی پاسداری کنگ۔ پچے بلوچ کرا دو چیز بوتگن نا، ہستاں کہ یکے شیں بلوچ قومی تاریخ ہیں اور یکے شیں کہ بلوچ توشے کہ میموریل ہسٹری کہ تاریخی یادداشت۔ نوں تاریخ جند وتی جاگہ ہیں، بلے تاریخی یادداشت کہ تو چارے کہ ایش زبانی ٹرانسفر بوتگاں، شخصیتانی قصہ بوتگاں، تئی مورل اتھارٹی بوتگاں، تئی کریکٹر بوتگاں، ایشانا مطلب سورانی سرا یک گندکے سر نشتا، بلکے جتا، قصہ زہگان گوشتا۔ ایش باز صداں سال، ہزاراں سال کوہناں چلاناں تنیگسی تک آہتگاں۔ اے درائیں چیزانی تہا تاریخ تہا تو پہ پٹے اور ایش میموریل ہسٹری تہا تو پہ پٹے، ترا ہچ چشیں جاگہے گندگا نئے کہ تو اقلیتانی سر ظلم کرتا، تو جنینانی سر ظلم کرتا، تو زہگانی سر ظلم کرتا، یا کہ براسے سزا را تو گہارا را داتا، جنین مقام چی بوتا اور گونڈو مقام اور ہندو ایشانی چی بوتا۔ بلے انی تو کہ گندگ ء شاہیں کہ ڈیتھ اسکواڈ آتا پاکستان ء تھا، یا تو گوشت ما ہمے گپا جنے کہ 70 ء چہ بعد اے چیز بوتاں، بلے شاہیں کہ ڈیتھ اسکواڈ آتا، تا یک تیزی ء تھا بدلی آت، یک ہنچیں بدلی کہ پنجگور ء تھا، لوگ ء تھا شت، آئی گس ماس و پس ء دیما، پس و زاگان جت، تیر جت و کشتاں۔ اور گچکا پنچ آئی مرد و جنانی دیما، ہمیں ڈیتھ اسکواڈ مردم اتاں، پنچ جنی آدم را ریپ کو، یعنی چدو مستریں و سزا نے دنیا تا۔ ایشی چہ بعد دگہ بازیں کہ گسانی تہا دزی کنگ بوتا، آ تربت گپاں ہیں، بالکل لیٹسٹ ہنی کہ یک قبائلی سردارے کہ پدا نواب گوشی نوابزادے، مطلب یک سرداری جندے کہ تو گوشے کہ سردارانی جندانی ذمہ داری ہمیں بوتے کہ کوہنیں رسم و رواجانی پاسداری ء بکن، بلے سردار جندے باڈی گارڈ ء جندے ہم دست راست کہ اینکسیں بلاہیں جرمے بکن، گڑا آیا پاکستان ء مئے صرف زمین ء سرا نہ، مئے کلچر ء سرا، مئے میموریل ہسٹری ء سرا، مئے ہسٹری ء سرا، درستیں چیزانی سرا حملہ کرتا۔ کہ بچہ قومانی کہ زوال بیت یا قوما تئی حاکم کسے ترا کسے زوال پذیر کنگ لوٹی، آ تئی زبان ء ختم کنگ لوٹی، تئی تاریخ ء مسخ کن، و تئی کسے ثقافت ء آیا کسے مسخ کن۔ اے درا چیزاں کہ تو بکشے، یک قوما چی قوم جند پش نہ کپی۔ نو بلوچ ما مختلف قبائلاں بلوچ زانگ بیگاں وتی ہما قبائلی و وتی ثقافت وجہ چی۔ مرچی اگہ ما بگندا اگہ اے چیزا مارا چی بکشی، مئے تا یا دگہ قومان تا فرق نے، ما درا مسلمان۔ پدا مارا کہتے ہما پاکستان ہما دو قومی نظریہ آ فریم تا مارا کاری نا۔ نہ پدا کس بلوچ پشکپی، نہ کس سندھی پشکپی، نہ پٹھانے، نہ پنجابی پشکپی۔ ہمیں مئے ہما تاریخ و مئے ثقافت و مئے زبان کہ استے مارا جتا کنگا ہے۔ سرکار و ریاست، ریاستی ادارہ ہمیں چیزاں مرچی نا ہمیں دیری محسوس کنگا کہ بلوچ وتی ثقافت سرا فخر محسوس کن، بلوچ کہ استے وتی لباس سرا فخر محسوس کن و بلوچ کہ استے وتی زبان سرا فخر محسوس کن۔ اے ہما اشی فخر کہ استے ممکن ہے شرح کہ استے مارا چی یک جتا بکن، یک علیحدگی نیمگا برو۔ تو آ کوشش کن ترا ہمودا چی بگڈی۔ تئی ثقافت تر ختم، ملیا میٹ بکن۔ تئی ثقافت یک چہرہ اور اشی فیس کہ استے دنیا دیما یک خراب فیس پیش بداری۔ ٹرائبل سسٹم مئے یک ثقافت حصہ ہے، چاہے اشی تا بازی خامی ہستم۔ ما نگوشم کہ ٹرائبل سسٹم کہ استے مکمل ما بلوچانی کہ استے درد دوائیں، لیکن آئی تا لاتے خامی ہستاں، لاتے خوبی ہستاں۔ نو جن آدم عزت، جن آدم عزت کیا تو ای ہما ترقی پسند کہ ممالک ہستاں، نو تو شما امریکہ تا نشتگے، اودا بھی یک جنین عزت ہست، پرچا گوشن کہ لیڈیز فرسٹ۔ ہما عزت وجہ چی نا؟ اے گوشم کہ جی، جنینا ہمیشہ پرائرٹی دیگ بی۔ کیو تا اوشتاتگے تو، آ گوشم کہ جنینا کسے دیما بیار۔ او بلوچ کلچر تا جنینا ہمیں خاطر عزت رستا کہ مزن مزن جنگ بوتگا۔ اودا اگر یک جنینے وتی گشانہ زرتا، ہما جنگ دیما شتا، مخلوق کسے وتی ہونا دلا برتگاں، سیز فائر کرتگاں، جنگ بندی کرتگاں۔ مرچی پاکستانی ریاست و آئی ریاست، نو اشی ما نگوشی کہ اشی پشتا ایک واقعات کے بیگا ریاست دست مانے، لیکن ریاست خاموشی، ریاست خاموشی کہ استے اے گپے گواہی داں کہ اشی پشتا کہ استے ریاست اگر دست مان نے، اشی اے ڈول چیزاں پہ کسے وش ہیں۔ او اگر کسے جنگ بوتا، بعد مئے کرا بھی فیصلہ کایا، جرگہ بیا۔ اگر یک پبلک ٹرانسپورٹ ہے، یک مردمانی، لاتے مردمانی دشمنی آ گندگا کہ مئے پبلک ٹرانسپورٹ تا یک اگہ جنین نشتا، آئی تا ہما آئی دشمن نشتا، آئی سرا کسے حملہ آور نہ بیاں۔ نو مئے میتگ ء عزت پرچا دئیگا؟ میتگ تو بچار لچے یا چہ سیمنٹ یک چار دیواری آئی سرا چھت تے۔ لیکن میتگ عزت مئے بلوچ قبائل تا ہمیں خاطر ہے کہ آئی تا جنین و زالبول زاگ نشتگا۔ کسے اگر تو درا جنے، مئے قبائلی سسٹم تا کسے اگر تو تئی دشمنی درا جنے گے، آ چلو، چی است، قابل قبول است، لیکن آئی کسے سرا تو کہ حملہ کنے، آیا کسے ما قبائلی سسٹم آیا شر نہ سمجھا، بلکہ آئی سرا تو ڈبل جرمانہ ایر کنے کہ تو گسے سرا پرچہ شتگے۔ تئی اگہ دشمنی است، تو وتی دشمنی درا بدار۔ لیکن آئی میتگ سرا تو حملہ کنے، شی مطلب تو زالبولانی سرا حملہ آور بوتگی۔ تو بلوچ کلچر تا درا، چاہے تئی مذہبانی تا، اسلام تا بھی، دگہ مذہبانی تا جنینانی یک عزت است۔ لیکن بدقسمتی ایشی کہ مرچی کہ مرچانا کسے مردم، ہما مردم کہ وت وتی قبائلانی عزت ء نہ کناں، آیاں چہ تو اے امید کہ نہ کنے کہ نہ دگر قبائلانی یا دگر قومانی کسے عزت ء کناں۔ ادا فرض کن ہمے چیز ء سر من گپاں کہ لہتیں چیز مردم ء کنٹرول کناں۔ ہمے گپر کہ تو جک کہ میتگ پمیشکا بلوچ عزت کن۔ پیش اے گپر بار بار گوشتہ، ریپیٹ وتی پروگرام انت بازیں جاگہاں کہ پیسر بلوچ کہ بوتا یا چار دیواری نہ بوتا نا، آئی لوگ ء تہ جنی آدم ہوں وپتا، یک شوانگے بوتا، جنکے ہوں پساں گون بوتا، مطلب آئی سرا دگہ یکے آہتا، آئی گسا نہ پترتا۔ پہ غلط کاری، آرا کنٹرول کئے کنگ بوتا؟ آرا ہمائی ایتھکس بوتگاں، ہمائی کوڈ آف کنڈکٹ بوتا نا، یا کہ ترا ریاست داری، یا کہ ترا مذہب داری نا۔ فرض کن ادا امریکہ ءِ تہ تو گندے کہ یک ترا چہ ڈپٹی کمشنرے بی، چاہے عام مردمے بی، گڑا گوں تو غلطیں کارے کہ کن، گڑا تو آرا گوشے کہ سی you in court, اور واقعی آرا تو کورٹ ءَ گندے۔ پمیشکا ادا شپ ءِ نیم ءَ جنکاں فرض کن بیچانی سر وپتگاں، کس دست جت کت نہ کن، ہمے واسطہ کہ آناں ڈیفنس کنوکے ہست ایں۔ نوں پاکستان و ہما ابدوئی بس ءِ وڑا ایں کہ ہر کہ وت سواری اپنی ذمہ دار خود ہے۔ نوں اے وڑیں ملکے تہا گڑا بلوچ ءِ ہما سیاسی پارٹیانی ہما نزوری یا کہ قبائلانی نزوری چی بوتگاں کہ پاکستان ءَ بلوچ ءِ مورلٹیز ءَ تک ختم کرتگ کہ بلوچ اے کساس ءَ تک آہتا سر بوتگ کہ یا چہ ہر سسٹم ءِ ختم کنگ ءَ تو یک بہتر سسٹم آیا انٹروڈیوس کنے، تو آٹومیٹکلی کسے مخلوق وت ہما سسٹم ءِ نیمگ ءَ رو۔ نوں مئے قبائلی سسٹم ءَ سرکار یا ریاست و ما وتی مردم آئی خلاف ہمیخہ منفی پروپیگنڈا کنگا، تو کنگا، لیکن آئی بدلا تو یک بہتر سسٹم آیا نہ داتگی۔ انچو کہ تو گوشتے کہ یک ترسے است ات۔ قبائل انت یک ترسے بی کہ ابا ما اے غلط کارے کرتوں، منی سر یک چیک کیسے، من سردارے، آ منا اے کارا کنگا نیلی۔ سردار اگہ غلط کارے کرتا، آیا اے خبر ست کہ منی سربرا کسے منی قوم است، منی قبیلہ است، یا خان آف خان بوتا مئے سرا۔ آ دیستا کہ اے سردارے کردار قوم کسے ایشی چی وش نہ، پدا آئی متبادل کسے دگہ سردار قوم صلاح گو کہ مشورہ چی منتخب کرتگا۔ نوں اے ترس پش نہ کپتا۔ سردار انچو تو کہ گوشتے سرکار کہ منتخب کاں، آیا قوما چی منتخب نہ بئیگا، آ قوم محتاج نیست۔ انچو تو بچارے کہ یک ڈیموکریٹک پروسیس کہ بی الیکشن ہے، نوں مخلوق کہ ووٹرانی کرا وتی ووٹا پہ رو، آ وتی ووٹا را پہ آیانی سماجی، آیانی کار ڈیولپمنٹ، آئی پولیٹیکل ایشوز کہ است آیانا ریز کن۔ آ ہمے چیزا بزان کہ ما مخلوق منا ووٹ نہ دئیگے، منی الیکشن کسے فارم 47 ءِ ذریعہ یا منا سیکٹر کمانڈر منتخب کاری، تو آ مخلوق ءِ ہما درد ءَ، مخلوق ءِ ہما ایشوز آں کسے ہچ صورت ءَ کسے نہ آ چست کن، نہ ہی آئی بارہ فکر مند بی۔ بالکل ہمے ڈولا سردار کہ ہمے بزان کہ قوم ءَ ما ہرچی کہ ظلم و زیادتی بکنی، منی چہ سرداری ءَ نہ منا کشگ کناں، نہ ہی منی سرداری کسے آیانی محروم منت ءَ۔ آ محروم منت بی سرکار ءَ۔ آ وتی ہرچی کہ کوشش ءَ کہ ما سرکار ءَ چے ڈول ءَ ابلائج بکنی، سرکار ءَ چے ڈول ءَ وش ایر بکنی، آئی روچ شپ ہمائی تا گوزی۔ تو they are least بادر کہ آئی قوم کجامی دردا چی روگ ءَ، آئی مخلوق کسے کجامی عذاب چی روگ ءَ، ایز لانگ ایز آ سرکار آئی چی وش بہ بی۔ او سرکار وت ہمے چیزا لوٹی۔ ادا انارکی پیدا بہ بی۔ ہمے ڈولے واقعات بہ بیں کہ قبائل، وتن قبائل وت مت جنگ بکناں۔ او یک قبیلہ کسے دومی قبیلہ گوم جنگ بکن۔ وت سرکار من نہ اشکرتگوں، یک قبیلہ کسے سئے سئے سردار یک قوم منتخب کن، یک کسے ڈپٹی کمشنر منتخب کن، یک کسے سیکٹر کمانڈر منتخب کن یا آئی جی ایف سی منتخب کن۔ تو ظاہر ہے ایشی چی یک قبائلی جھگڑا شروع بی۔ اے قبائلی جھگڑا چی ہمیں کہ ما ساری قبیلہ نے تقسیم بیاں، نوں پدا ما زئیان درمیان، نوں ہرچی کہ ادا یک قبیلہ یک دو سئے سرداراں، آئینی ہمیش یکے گوشی ما فلانا زئی سردار ہوں، یکے گوشی ما فلانا زئی سردار ہوں۔ تو ڈیوائیڈ اینڈ رول، اے انگریزانی ہما کونے پالیسی ہے کہ تنیگا چلگا ہے۔ ہمے فلانی زئی سردار ہمے گپ پر کہ تو جا مانا یاد ہیں، خضدار جلسہ سر سردار عطا اللہ صاحب یک تقریر دوران کر لوٹاریں تو گڑا کیمرہ والا گو کہ لیٹا مردمانی سر بجا۔ اے مردمانی سر جتے گوشت کہ من ادا بلوچ گندگ آیگ ءَ نیایگ ءَ، یکے شاہوانی ءَ، یکے بنگلزئی ءَ، یکے زہری ءَ، یکے مینگل ءَ۔ گڑا بلوچ بہ بے، گڑا شمئے طاقت تو مزن بی، گپ بی۔ نو آ گپ پر مرچی تقریباً 20 و 25 سال بگندے گیشتر تے آ دو نمے اسٹوڈنٹ تا۔ تئی خیال تہا، انی تو آ گپ تو ایشی تو پروگریس بوتا یا مردم گیشتر بلوچ بوتگاں یا ہم مینگل و زہری و بنگلزئی لیول پش نہ کپتگاں؟ نہ، ما 4x4 reverse gear تا روگا۔ ساری چلو زہری اتاں، مینگل اتاں، بزنجو اتاں، بگٹی اتاں، مری اتاں۔ نو زئیانی تہ ما تقسیم بیگاں۔ اور زئیان چی بھی نو ہما کسے وتی ہما گسے ہیڈ کسے ہمائی تا بدل بیگاں۔ آئی تا پروگریس نہ بوتا۔ او باقاعدہ من سمجھی کہ ایک منصوبہ تحت ہمیں چیز بیگا ہیں۔ قبائلی سسٹم ءِ تہا پیسر ءَ فرض کن اے وڑیں واقعہ اگاں بوتگ کہ انو بوتگ، اے بازاں واقعہ ایں، انو پمیش نام ءَ گرگاں کہ انو نوک بوتگ۔ گڑا باقی سردارانی اے پدا سکا ہائی لائٹ بو، نہ صرف یک بلوچستان ءِ تہا پیسر بوتگ، ہما علاقہ ءِ تہا بوتگ، خضدار بوتگ، خضدار ءِ تہا ہائی لائٹ بوتگ، مردم سہی بوتگ، انو اوورآل دنیا ءِ تہا سہی بوتگ۔ گڑا بلوچ سردارانی رول چی بوتگ گڑا ایشی پشت ءَ؟ کہ من وتی زندگی تا نہ اشکتگ اے ڈولے واقعہ بوتگ کہ یک جنکا کسے یک پہ زور چست بکاں، آئی گسے تا بپتری و توپنگی زور سرا کسے آئی چست بکاں بے بارتے۔ من وتی زندے تا بلوچ ٹرائبل ہسٹری تا اے ڈولے واقعہ نہ اشکتگ۔ ہاں، دگہ معاملات بوتگ کہ کسے وتی مرضی ءَ گوں کسے گوما تتکا شتا، پدا ہما ٹرائبل رسم و رواج مطابق آئی وارث، آئی سیاد کسے آئی رندا کپتگاں، ہر جا دیستگش، آئینا جنگ ءِ کوشش کرتگاں۔ پدا دگہ چیزے کہ ترا بگوشی کہ ہمیں خدا نخواستہ کسے وتی سیادانی مرضی بغیر کسے گوما سیر کتا یا تتکا شتا، آخرا پدا اتکا ہما پناہ گرگا ہما سردارے گسا۔ نو اگر اے حالات بوتاں، بلوچ زالبول آ سردارے گسا چون کایاں کہ آئینی عزت کسے آئینی باڈی گارڈا چی محفوظ نہ؟ آ وتی پناہ گاہ کسے سردارے گسا سمجھتگاں۔ نو تو ہر جا بچارے، ہما مائنورٹی کہ استاں، مائنورٹی کہ مئے نیمگا ہندو آں، اشیانی آبادی کسے سردارانی گسے کرا ایں۔ چاہے وڈ بہ بی، چاہے لسبیلہ بہ بی، چاہے ڈیرہ بگٹی بہ بی، کلات بہ بی، پرچہ آ وترا سردار ساہگ ءِ تا کسے وترا محفوظ سمجھتا۔ نوں سردار ساہگ ءِ تا کسے جنین محفوظ نیستا۔ تو آ ہندو کسے، آ بکال کسے، آ کجا رواں؟ اے گڑا بلوچ ءِ ہمے سیاسی کمزوری چی بوت؟ پیسرا تو گوشت کمو شر، کمو گیشتر پچ ریچ کہ بلوچ ءِ یا بلوچ سیاسی پارٹیانی یا کہ ہما قبائلی سردارانی ہما کمزوری چی بوتگاں کہ اینکسیں بلاہیں لاس کرتا، انگت ءَ صحیح نہ کہ مئے لاس کرتا؟ اچھا، میجورٹی بلوچ ٹرائب کسے، میجورٹی نہ تو بگوش 99.9% کسے نو ریاست گوما نشتگاں۔ او you scratch my back, I'll scratch your back. اے سرکار، ریاست ہرچی کہ گندکاریاں آیانا پروٹیکٹ کنا، او ریاست کسے ایشانی گندکاریاں پروٹیکشن دا۔ تو دگہ یک چیزے من چاراں کہ 1990 ءَ چہ بگر تہ کہ ہنو پیسرا بدلی آہتہ، کم دیر دیر آہتہ، 10 سال بعد اگاں کمو چیزے چینج بوتہ۔ بلے یک زمانگے دزی ہوں بوتہ، من ترا گوشت کہ جنی آدم دستے نہ جتگ، نوں بلے جنین تہ پترگا آں۔ 1990 ءِ دہک ءَ بگر شفیق کی زمانگ ءِ ڈیتھ اسکواڈ ءَ چہ بگر تہ کہ لیٹسٹ مروچیگیں ڈیتھ اسکواڈ ءَ، ایشی درستاں چہ گیشتر بلوچ ءَ را چے نقصان داتہ؟ جانی، مالی، ثقافتی، چی؟ چہ اے اگر بچارے یک نقصان تو باز حد ءَ داتا، تو ڈیتھ اسکواڈ دستاں چی بازی ورنا، بازی مردم کسے جنگ بوتگاں، چست کنگ بوتگاں۔ توتک کہ اجتماعی قبر کسے آیانی وت گواہی دیاں، یک قبر نزانی دگہ چک قبر بیاں۔ او اشیاں چی نقصان تو باز رستا، لیکن اے نقصان ءَ گوں اوار اوار سرکار ءِ خلاف یک نفرت بھی پیدا بوتا۔ مرچی خضدار ء ہمے واقعہ سلسلہ تو بلوچستان ء باز علاقہ دمگ ء تو بچار روڈ شاہراہ بند ء، مخلوق احتجاج کنگ ء۔ ایشی تہا یک رول منی خیال ء سوشل میڈیا ء ہستی۔ الیکٹرانک میڈیا تو بالکل خاموش ہے، سوشل میڈیا کہ ایشی وجہ چی بلوچستان ء درا علاقانی تک ہستی ایشی خلاف احتجاج بیگ ء۔ سول سوسائٹی ایشی یعنی مذمت ء کنگ ء۔ نقصان ما اے ظاہر ہے، ورنانی ہما نقصان یا مردمانی نقصان آئی ازالہ آئی سدباب تو بیگ نہ کن، لیکن یک نفرت اظہار کے بیگ ء، مخلوق نو پو بیگ ء، اے درا گند رند پشتا کہ ہستے دست سرکار گے۔ ریاستی خاموشی بچارے ایشی آیا ملوث امکانات ہستاں یا چشم پوشی کہ اسے ریاست اے وت ایشی ثابت کن کہ ایشی تا اگر ریاست دست مان نہ، لیکن ریاست اے ڈولے حرکتاں چہ کسے باز وش ایں۔ انی ہمیشی کہ پر تو گوشت کہ یک رولے سوشل میڈیا ء کہ باز اشاں کار کرتے، یک کشے اولی چکرے منی خیال ہے کہ انجیرہ و زہری ء وڑیں علاقہ ء تہ مردماں پاد اتکہ یک ظلم ء خلاف ء پروٹسٹ کرتا، مردماں گپ جتا اور مزنیں کساس یا انچوش کہ خضدار ء مطلب اے گیشتر کوہ دمن چیشے چہ باریں چنچو بی بی اسما برگ بوتا، ما شما سہی نہ آیانی گپ ء۔ بلے ایشان ہمت انت کہ ایشان گپ جا، ایشان مطلب سوشل میڈیا ء ارت۔ شما سرپد بے کہ آیا بی وائی سی ء ہمے پروٹسٹانی وجہ ء یا کہ اے بازیں واقعہ کہ بوتگاں آیاں پروٹسٹ کرتہ، اے ہمایانی موٹیویشنل بوتگاں، یعنی اثرات ء؟ موٹیویشن بچار، اے موٹیویشن نوں ء چی نہ، موٹیویشن باز وقت ء چی بیگا۔ پولیٹیکل پارٹی بھی ایشوز آنا ریز کرتگاں اور علاقائی مخلوق کی اسے ریز کرتگاں اور سماجی تنظیم کے استاں اے ایشوز آنا ریز کرتگاں۔ او ایشی تا ہچ شک نہیں کہ اے کرنٹ ایشوز لاتے وقتا کسے بی وائی سی ایک مزن جوان پیمانے ہیں، مردمانی چست کنگے مسئلہ کسے شر اندازہ زرتا اور روڈ بلاکیج آئی گوما کسے پولیٹیکل پارٹی یعنی ہرچی کہ آئینی وس سے بوتا آئینی گوما تعاون کرتگاں۔ ایشی باز مزن افیکٹ بوتا۔ منی خیال آگے اے سلسلہ ہمیں ڈول کنٹینیو بہ بی، ہر جاہ چی کہ ایک مردم چست بہ بی، قطع نظر کہ آئی کجامی پولیٹیکل پارٹی چی تعلق ہے، کجامی علاقہ چی آئی تعلق ہے، کجامی ضلع چی آئی تعلق ہے، ہر جاہ چی مردم چست بہ بی، آ ہمیں سمجھی کہ اے منی براس ہے، اے منی کماش ہے، اے بلوچ ہے۔ ہر نیمگ ء چہ اگر اے توار چست بہ بی، پدا کم سے کم ما ایشرا دارگ نہ کناں، ایشی یک رفتار ء تہ یک کمی جوڑ بہ کناں، پیدا کناں، کناں ما۔ یکے وش کہ بلوچانی بقول شمئے گپ شما گوشگ ء مطلب ہچ پشت ء کپتہ درا ہر چیز کہ آرتگ انت واجکارے گا۔ بلوچ ء مطلب اقدار ہوں پش نہ کپتہ، بلوچ ء روایت ہوں پش نہ کپتہ، بلوچ ء مطلب زندگی وتی ہمے چوائسز آنی تہ ہچ چیز پش نہ کپتہ کہ من چی بہ باں۔ گڑا مستریں چیز کہ بوتگاں کہ آ بلوچ ء ہمے اقدار بوتگاں، اے روایت بوتگاں، آیان ہوں تہے بلوچ ء گپتہ کشتہ اور تہا پنجابی نندارینتگی وتی ہما وڑیں کلچرے۔ گڑا شمئے خیال ء کہ سیاسی پارٹیانی یا کہ بلوچ ء اور پاکستان ہما ریڈ لائن ہما گپاں کہ ہما ریڈ لائن چی ایں کہ اودا آرا بلوچ کراس کنگ ء میلی پاکستان ء را؟ اچھا، ریڈ لائن دیری کراس کرتا۔ اے واقعہ ہمیں کہ یک نوابے، یک سوکالی سردارے، آئی باڈی گارڈ ء کرتا، اے حرکت ء کرتا۔ ریاست وت کہ اسے چکا وار گسانی تا پترتا، آواران شمارا یاد بی۔ سئے چار جنین آدم ء چست کرتا برتا چھاونیاں۔ انو ہمے سلسلہ جاری ہے۔ باز علاقانی تہا یک اگے وارداتے بی، دومی روچا چھاونی ء تہا ہمے جنینا لوٹائین ہمودا نندارین اشانا۔ 2019 آواران ء تہا واقعہ بو، سئے چار جنینا زرتا چھاونی، چست کرتا برتا۔ I S I اور ایف سی والا۔ ما اسمبلی ء تہا تو ہمے مسئلہ ما چست کرتا، پدا چنا یلہ داتا۔ انو بھی باز علاقہ ہمے چیز بیگ ہے، ریڈ لائن دیرے کراس کرتا، لیکن بدقسمت ما ہما ریڈ لائن ء نہ گندگا۔ صحیح نہ۔ ما ہما ریڈ لائن ء سرپند نہ بیگا۔ بلکہ ما صحیح نہ کہ ریڈ لائن کراس ہے، انگا انتظار ہیں دگہ ریا۔ جی ہو۔ اچھا، سردار صاحب، چون ہے شمے خیال ءَ ہمے کہ بوتگاں بوگاں، فرض کن بلوچی اقدار ہیں، بلوچ زمین ہیں، بلوچ زبان ہیں، ایشی رکینگ ءِ ہاترا چے کنگ بہ بی؟ ہما کجام کمزوریاں کہ ما وترا ناکام گوشت کرت کنیں؟ ناکامی یہ اگر ما ہما گوشی امبارا پچ بکناں، ناکامی کمزوری درستانی تہا استاں۔ پولیٹیکل پارٹیانی کمزوری استاں، پولیٹیکل ورکرانی تہا کمزوری استاں، سیاسی قیادت کمزوری استے اور ٹرائبل ہیڈزانی مزنیں کمزوری ہیں کہ ہما ٹرائبل ہیڈز کہ وتی قوم اور لج و عزت و غیرت، آیا لج نیست، تو آئی ما یک دیر یک جلسہ تا گوشتا تو مشوم سرا پاگ ایر کنگ کسے مردم سردار و نواب جوڑ نہ بی۔ پاگ ءَ تو یک مٹکا سرا ایر بکن، آ سردار تو نہ بی۔ سردار بیسک کنسپٹ ہمیش کہ آ وتی قوم، ملک، عزت و غیرت خاطرہ نہ کہ صرف وت پاد بیتے، بلکہ وتی قوم ءَ پاد بکن و دنیا جہان ءَ کسے ہمیں مسئلہ نا ہائی لائٹ بکن۔ تو منی خیال کمزوری باز آں، کمزوریانی اگر ما حساب ءَ بزورا باز ٹائم لگی، درا ذمہ دار آں۔ میں انچو کہ ما گوشتوں پولیٹیکل لیڈرشپ بھی ایشی ذمہ دار ہے، پولیٹیکل ورکر بھی ایشی ذمہ دار آں۔ لیکن نوں ما گندگاں روچ پہ روچ ریئلائزیشن ءِ نیمگ ءَ مخلوق روگ ءَ، مخلوق روگ ءَ، ٹرائبل ہیڈز تنیگا ہمودا اوشتاتگ ءَ، پولیٹیکل لیڈرشپ کہ استے لاتے وتی جہد ءَ کرتگ ءَ، آ بھی منی خیال ءَ نوں مایوسی ہما حد ءَ سر بوتگ ءَ۔ یکے و پیسرا ہاسٹلانی تہ کیمرہ جنگ بو، بہادر خان یونیورسٹی ہوں انچیں مسئلہ بھی جن، ما گشتے چونکہ گپ میں جنی آدمانی سر بو گئے، زالبولانی سر گشتر مثال ہما نیمگا ہیں۔ تو بہادر خان یونیورسٹی انچیں کیسے بو، بلوچستان یونیورسٹی تہ ہاسٹلانی پتہ واش رومانی تہ کیمرہ جنگ بوتاں۔ بلے مخلوق جذباتی بو، روڈاں درات، پروٹسٹ بو، تو پدا آ گپ ہم حل نہ مردم سزا دیگ بوتاں۔ نہ دگہ کسے ایشی ءَ چہ پازیٹیو پیشرفت دیما ات۔ ہنی اے واقعہ کہ بوتہ، ہنی مرچی دمانی ساری مچاری کہ گوشی کہ ڈپٹی کمشنر ءَ ہم زالبول ءَ را آرتا، بلے بچک ءِ گرفتاری حال نے کہ آ کجا چون ایں۔ گڑا نوں چے قصہ ہلاس ہمدا؟ چہ اے نوں کہ من بہ وت، ادا مئے کرا نیٹ ورک ءِ کمی ہے، ہمیں نوں نیوز ءَ اشکنگا تاں۔ ڈی I G press conference ات کہ ہم نے چھاپا مارا اور لڑکی کو بازیاب کر، لیکن ملزمان جو ہے فرار ہو گئے۔ ظاہر ہے سرکاری ملزمان ہمیشہ فرار بیان رواں۔ اگر دگہ کسے ببوتین تے، یک پولیٹیکل ورکر ببوتین تے یا سو کال ایشانا گوشن کہ ملیٹنٹس، آ ببوتین تے تنیگا تو 10، 15 لاش کہ است شمارا روڈ سر رستاں۔ پرچا کہ سرکار پروٹیکشن ہے، ہما ٹرائبل مردمانی آئینا پروٹیکشن حاصل ہے۔ منا یاد ہے، ذوالفقار علی بھٹو ءِ دور ات، مئے گسا یک کماش نیست، آ وختا ورنا ات، حافظ ات، چماچی معذور ات۔ جی۔ آ وختا سوشل میڈیا نیست ات، پمفلیٹ تقسیم کرتا۔ نیپ ءِ دور ات، نیپ ءِ درا مخلوق کسے جیلانی تہا ات۔ تو اے حافظ کسے پولیٹیکل ورکر بھی است، حافظ لال بخش نام ات، مرحوم وفات کتا لاتے سالے۔ تو اے پمفلیٹ تقسیم کنگا ات، پمفلیٹ تقسیم کو شت۔ دومی روچا منا یاد ہے کہ نیشنل نیوز ءِ تہا، پی ٹی وی ءِ کہ جی ملک دشمن جو ہے پمفلیٹ تقسیم کر رہے تھے، ایک حافظ لال بخش اندھیرے کا فائدہ اٹھا کر فرار ہو گیا۔ نو حافظ بھی اسے گوشے کہ حافظ ہے، لیکن اندھیرے کا فائدہ اٹھا کے فرار ہو گئے۔ تو منی خیال ہے ادا بھی اے مردم کہ اسے سویرے کا فائدہ اٹھا کر فرار ہو گیا، اندھیرے کا نہیں، سویرے کا فائدہ۔ ادا سردار صاحب گڈ سرا یک جستے نا کہ چونکہ مردم اندھیرے کا فائدہ اٹھا کر بھاگ جاتے ہیں یا کہ کور تچاں، گڑا اے ملک ءِ تہا بلوچ ءِ عاقبت چی بیت ایں؟ اچھا، اے ملک ءِ تہا ما بلوچ ءِ عاقبت، فیوچر ءَ ہچ نہ گندگ ءَ اوں۔ اگر بلوچ اے ملک ءِ تہا، ما کوشش کرتاں کہ ایشی وتھ ان فریم ورک آف کانسٹیٹیوشن کوشش کرتاں، مطلب چی ہیں؟ استعفی چہ بعد تو گوشت مطلب من وت کسے پرسنلی نوں ما مایوسی اینڈ تا سر بوتگوں۔ نوں ہچ گنجائش نہیں۔ پولیٹیکل پارٹی نا ما آزمائنتگوں۔ اشی کانسٹیٹیوشن ما آزمائنتگاں، اشی پارلیمنٹ ما آزمائنتگوں۔ من ہچ نہ گندگاں ادا۔ مطلب تو نوں کوشش بھی نہ کنے؟ ہم کہ کوشش کرتگاں۔ من کوشش، ما 40 سال کوشش کرتوں۔ من 40 سال کوشش کرتوں۔ آ کوشش منا ہچ نتیجہ منی دیما نیتکا۔ تو منی خیال ء نوں کوشش کنگ بھی وتارا چے کنگ، ریفینگ ء مترادف بھی۔ گڑا اسمبلی سیٹ ء چون کنے؟ ما اسمبلی سیٹ ء استعفی داتگ، نوں قبول کناں نہ کناں۔ ما مردک ء گپ ء تہ گوشی، ما تو وتی آئے داتگ، نوں قبول کنگ نہ کنگ کسے اللہ ء۔ نوں ادا حاکماں ہر وقت آیاں ضرورت بوت، آیاں قبول کناں۔ ہر وقت نوں مئے سینیٹ ء بھی ہما قاسم رونجو استعفی، 3 ماہ ساری استعفی داتت، چیئرمین سینیٹ ء مرچی ایکسپٹ بوتا۔ نوں شاید مرچی آیا ای ضرورت محسوس کرتگ کہ سیٹ ء خالی بکناں۔ ہر وقت اے سیٹ ء ضرورت محسوس کرتا، منی ریزگنیشن ایکسپٹ کناں۔ لیکن ما وت پارلیمانی سیاست ء کسے بالکل مایوسی حد ء سر بوتگ۔ نوں سیاست میں ورنا گل کنگا، منی خیال ء ہمیں سیاست بلوچستان ء بھی سوٹ کن و ہمیں سیاست ء اگر مدد کنگ نہ کنی، ہمیشہ پہ دعا گو تو ضرور بی۔ اور تو تی پارٹی ء مشورہ دے کہ اسمبلی ء مرو؟ منی تو مشورہ ہمیں بھی پارٹی منی گپا زورتا ہو یا منا بھی کشی پارٹی اچ۔ تو پو مطلب، تئی گوشگ ء مطلب کہ اسمبلی ء روگ ہوں ہمانی مرضی ء طرح، درآیگ ہوں ہمانی مرضی ء طرح۔ کہ تنی سی بچا، کہ نو یا تو اسمبلی ء تہ روگ ء پہ تئی کرا 30-50 کروڑ بہ بیاں تو کرنل ہاشم ڈولے I S I یا کرنل ء بدے۔ اور تو مخلوق کے ووٹ ء ذریعے چکاش تو منتخب ببوتے نیتے۔ پدا ما مایوسی ء نہ شتوں۔ نوں مخلوق ترا ووٹ داں، لیکن فرشتہ کسے دگہ کسا ووٹ دے۔ تو ہرچی کہ کوشش بکن، کامیابی ہمایاں رسی۔ صرف بلوچستان نہ، تو پاکستانی سیاست ء بچار۔ کجام پی ٹی I و کجام مسلم لیگ نون، مخلوق کیا ووٹ دات و پرائم منسٹر کئے جوڑ بو، مخلوق کیا منتخب کو اور صدر کسے کئے منتخب بو۔ نوں بلوچستانی سیاست ء ساری سئے راہ است ات کہ ڈیموکریٹک پولیٹکس، پرو اسٹیبلشمنٹ پولیٹکس یا ملیٹنسی پولیٹکس۔ نوں من گندگا ہوں کہ ڈیموکریٹک پولیٹکس سے کسے راہ ما بند نہ کرتگاں، ریاست و ریاست ادارہ کسے مئے استا ما ڈیموکریٹک سیاست کے راہ بند کرتا۔ نوں دو راہ، یا مردم برو سرفراز بگٹی جوڑ بہ بی، یا کسے ڈاکٹر اللہ نظر جوڑ بہ بی۔ اگہ کسا سیاست کنگی۔ دگہ سیمی آپشن کہ نیست ہیں، گڑا شمئے فیصلہ چی ہیں؟ دگہ من نہ گندگا ہم آپشن۔ خدای ما غلط بہ بیں، لیکن اے وقت اس کا کسے ما ہچ آپشن نہ گندگا۔ تو وتی ایکسپیرینس گوشگ ء۔ جی، جوان ہے سردار صاحب، ما ترا گیشتر مئے مقصد ہمے قبائلی حوالے سر ات، سیاسی حوالے گپ باز باں، دور رویں۔ بلے تئی منتواراں کہ تو آہتے مارا شرف دات، مارا عزت دات۔ اگاں تو چیزے گوشگ لوٹے، تر مردم اشکنگا تو چیزے پش کپتگ۔ بلکہ منی دگہ کسا من گوشی نہ گوشی، ہما کہ ٹرائبل ہیڈز آں، وتی قبائل ہیڈز آں، ایشانا ہمے گوشی کہ ریاست دستاں گو وتی ننگ و ناموس و وتی عزتاں کسے اک بے عزت مکنے۔ شمئے مرگ زندہ ہمے کار کایاں، شمئے خوشی تا ہمے مخلوق کار کایاں، ہمے زالبولاں مئے و شمئے واسطہ کسے دستا چست کناں، مئے و شمئے واسطہ دعا کناں۔ ہمیشیانی بدولت کسے ما وتارا کسے قبائلی سردار یا نواب گوشاں۔ اگر اشانا بکشے، شمارا لاہورا کسے یک گلیے تا کسے شمارا سلام والیک نہ کا شمئیگا۔ مرچی اگر شما وزیر اعلیٰ جوڑ بے، مرچی کہ وزیر جوڑ بئے یا وفاقی وزیر جوڑ بئے، اے منت وار، مہربانی اے ہمے مخلوق ءِ درتگیں پچ، پاد شپاد کسے شمارا و مارا ووٹ دئیاں، ہمدسکا سر کناں۔ ہمیشانی ہما خواریاں شما کم سے کم وتی دلا بدارے کہ دنیا ءِ دیما آ شمارا دعا کناں، شمارا عزت کناں، شمئے دستا پک گراں، ایشانا چون دنیا ءِ دیما کسے رسوا و بے قدر مکنے۔ جی، منتواراں جو شمئے، سلامت باتیں۔ سلامت باتیں۔